بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم. شرف مند ہروکاک اینو ننتو ساڑیے میر علی شیر ناز ارانا 30 سالان ود صحافت تو ادب تون اور نوشتہ کاری تون وابستگی نا صاحب ننما بعض منت واروں کے نم تینا قیمتی وقتا ننے تسورے او ننا پروگرام اٹھی نم بسورے بعض منت وار نا صاحب ننا کلا مست اولی کو سوال دادے کہ 30 سالان ود ارا نما سفر جاری مسونے صحافت نا صحافت تو نما وابستگی مسونے اینو آن 30 سال مست کے ارانم صحافت خنارے ابتدائی ارانما صحافت نا دے کسورے اینو نا دے اٹھی او 30 سال مستنا صحافت اٹھی انت فرق کرے مالا کرے نن صحافت کرے نا نوشتہ کرے نا یا گڑاس کرے نا تو او دے فکس نا ذریعہ یا ٹیلی گرام نا ذریعہ یا گڑاسی نا ذریعہ راہی کرے نا یا ہنو مسکا کہ نن تصویرات مچ کرے نا تصویر دونا اللہ کہ مچ کرے نا تا مچ کرنگ تو اوار نن اسے بیگ اٹی کرے نا تا پوسٹ آفیس اٹی جی ہنا تو راہی کرے نا تا گڑا کرے ہفتہ سیا اراٹا گڑا لگا رہا دا ننا روٹین سکا دا 1984-85 نا ہی تھی او کا پد برسا کریں تو نن 92 ٹی کرے ہنا دا پریس کلب کشان خزدار پریس کلب نا پنا تو داٹی سنگتا تقریباً بعض کم وسو نا صاحب ادب تو نما وابستگی اسے بلو اور نم کتابم نوشتہ کرے نورے تو ننا بنو کاتے ہرو کاتے نم ہندا پارو رے کہ ارا وقت ٹی نم تینا ارا کتاب نوشتہ کرے رے اور او کتاباتا نما پنک انتن تسورے اور افتا موضوع کنتن تسورے آدم نا میدان ٹی ہنن عرض کرٹ کے 1984 ٹی داڑے بسن تو کنتو کمشنر آفیس ٹی اسی چنکو رسالس رسالہ غان کن شوق تما اور رسالہ سکرے مستنگم برو کا نورمات پروانہ صاحب نا پرانا بیٹی کرے براوی ایکڈمی بس تو براوی ایکڈمی نا نن باسک مسن انن براوی ایکڈمی کرے ننے مراتس سیمینار نن کرفین سیمینار دا وجہ کرفین کے دا جاگنا ماحول دا جاگنا بندغا انتدا نابلد سو آگاہی مرے آگاہی تو اوار کرے ننا کرے ریسرچ مونا کائی منا ہنگنا مقصد دا سک کتاب چھاپ بننگ مرے کنا 4 کتاب چھاپ مسنو اسٹ 2001 اٹی چھاپ مسنے او کرے شاعری نائے بسمل پنٹی اوڑا نیلا 2006 اٹی کرے سوسائٹی کنا کتاب چھاپ کرے نور خان محمد ثانی مقالات جوہرے اسی کتاب اس کے اندر کرے شاعری ٹی وہ بھی 2009 اٹی توتاں سیخا وہ کرے توتاں سیخا دعوی جان کرے تو حضرت نور محمد پروانہ صاحب سک توتاں سیخا ٹی تو سکا وڑا کرے وہ تنا کے انتدا علم اخبار جوڑ کرے کا ہنہ وجان کرے ایگو تخاٹ توتاں سیخا واللہ اسے کتاب اس کا نام پین چھاپ مس 2013 ٹی 2013 دانو 4ویں کو کتاب 4ویں کتابی جی چارہ پنا سکے دا سک پروانہ کرے کہ کتاب چھاپ مس دادی کے ارا ایوارڈ ملا اسٹ کراچی ٹی ایوارڈ ملا تو اسٹ کرے انتٹی دا دھارتو متا ہینا ٹی ایوارڈ ہلکوٹی نا صاحب امر کے اسے بلو وقت سے انما ادب تو وابستگی ارے اور نم کتابم نوشتہ کرے نورے تو نما دورٹی ارا ادب کن خدمت کسورے اور اینو نا دورٹی ادب کن ارا خدمت کو آیا نما نظرٹی دا انتے مستنا نما دورٹی یا دا کن 10 سال مست 20 سال مست اونا زیادہ کارم مننگٹی اسکے یا اینو نا دورٹی دا زیادہ کارم مننگٹی
نما نقطۂ نظر ٹی دا بر نم انت پارے لیکن کمپیوٹر نہ دورے کمپیوٹر لکھیں کہ نا مالو لکھیں متوقع مالو کرے ہنا سنی اسے ریسرچ کرے سا انت کرے سا او کا پد گڑا کرے کتابیں جوڑ کرے سا داسا تو نی ہر گڑا نے ملک نی اس طرح دورٹی آئینہ دورٹی ارکتا دے کہ مستو نن ہلیتا یا بیشتا یا دادا ہنا ریسرچ کرینا یا گڑا سنگتا تا ہنانا ہنو ٹائم مسکا کہ نن کرے بعض مشکلت دا وقت گزرانا دا سیمینار آتے نن سیوشش سیمینار کریں لیکن 20 تو 5 سیمینار کریں ننا کرے خزدارٹی مصر ہن کرے بلوچستان بسور خزدارٹی تقریباً سینس سیمینار مسو خزدارٹی ہن مکالات ٹی مسو مستونگا ٹی مسو کوئٹہ ٹی مسک سندھ ٹی نیم فرید آباد ٹی مسک نیم داڑے مسک سیمینار آتے بڑا فنگ کے نن کرے نے پارے نہ علم پارے نہ یہ عید پارے نہ کہ بھائی دا سیمینارک نماؤ دا سیمینارک نماؤ نم حصہ البو نہ نینو ارین پھگافن ہنوں کی دنا برو کا وقت تک کی دا وقت تک تو مسئلہ پسنا وقت بدل مر ساکی ہنوں نادر کمبرانی اینو نن نعمتی افق لیکن اونا کرے کتابک نن تو ایر ہنوں کرے نور محمد پروانہ صاحب نا کرے اسے یونیورسٹیز نا درجہ اتخاقہ اینو افق نن تو اونا صرف اخبار علم اخبار اینو اخبار دی بفق وجہ دادے داسا دا کڑی ٹرننگ کپک وجہ دادے کہ کبھی نہیں وسو کبھی نہیں وسو مسو امو گڑا مننگ کپسا ناصب صحافت نا سفرٹی نما اندنو رفیق نما اندنو دوست ارافتا ہننگا نمے باس صدمہ مسونے اور اوفتا اواری نم تو ہمر مسونے او حوالٹ نم انت بیان کیرے نا سنگت ریاض مینگل اسک عبدالقادر قلندرانی اسک ندیم صاحب ارے ایوب صاحب ارے اللہ افتے حیاتی تھی عبدالق صاحب اسک ننا جنرل سیکرٹری اسک محمد خان صاحب اسک ننا صدر اسک فیض الدین صاحب اسک ننا صدر اسک تو دا بندہ ننا صدر رہیں گا نو لیکن کرے شہید کرنے گا نو ہمو شام کے ہفتس تقریباً مالا کرے در عبدالقادر محمد خان صاحب شہید کرنے گا تو ہفتہ سے ہم پد کنے آٹھیک بسو تقریباً ہفتہ آؤ 25 تاریخ کن تو واقعہ مس ہفتہ مالو ہجدہ تاریخ اردو مس دا واقعہ برکاف جوانو سنگت سو صافی گچینو سو منیر شاکر صاحب اسک عبدالقادر قلندرانی صاحب اسک وسیع صاحب اسک یا ادھر ندیم صاحب نا ہرتو مارکو کسو نن کی اولاد دام باسو راز نا ایلو نا پانے ہے دا کل نن کے آسٹسو لیکن قدرت منظور انترے گڑائے انترے مننگ کپک برکیف کھنے صدمہ تو بازرے اللہ افتے جنتی کے اللہ افتے دا دکھا تا تن افتا پسماندہ آتی مرکی اینو نا نوجوانے ارا کہ صحافت تو وابستگی تخیک اور ادب تو وابستگی تخیک اوفت کن نما انت پیغامے اوفت کن نما انت کلوسی تو صحافت نا دادے کے برو کا نسل کرے ننا ایکٹیوی اینو نا مسالہ تا باروٹ دا گڑا تا باروٹ دا یعنی ڈی سی ایلیس کمشنر ایلیس ڈی سی ایلیس یا اسپتال مسالہ کو
عوامی مسائل کو دافتہ زیا او کرے عبور تخیک ننا نوجوان عبور تخیک دافتہ حل کرنے کی کوشش کرے کہ ای کرے تینا چینل یا پرنٹ میڈیا یا الیکٹرک میڈیا وہ اجاگر کی وہ کر سکے تا گڑا کرننگ وے کرننگ وہ کرے گورنمنٹ حساب ہے ہن رہیں گا ادب نہ باراوٹ تو ادب نہ باراوٹ شکر الحمدللہ نن ہراز کا ادب ہے سن ہوتے نہ جاگات لیکن ہنہ ادب تو آوار کنا سنگت ارے ذوق برائی صاحب انہوں نعمتی افق ہن عدل کلندرانی صاحب ننا نعمتی افق اونا ارا کتاب مسٹ چھاپ مسنو ادھر دا ذوق صاحب نہ کرے تقریباً حج دا کتاب چھاپ مسنو حج دا کتاب نعمتی افق دا ٹھیک او دے بھی صدارتی ایوارڈ ملانے او دے صوبائی ایوارڈ ملانے ہنن زائد نالوی ننا پسکوں سنگت سے پسکنوں رائٹر سے دانا کتاب کرے کوسے کعب کوسین دانا کتاب کرے صدارتی ایوارڈ ملانے انشاءاللہ دا زود پروگرامز کرونی کی تا برائی اکیڈمی نہ کنڈان برکیف ادب نہ یا انتنا صاف نہ سنگتا قائم کرنے کا ٹھیو ادب نہ پیڑا مرے چاہے صاف نہ پیڑا مرے ہر تو میں قائم کرنے کا ٹھیو الحمدللہ کنے یقینی کرے وہ دا میدان ڈی جوانو پن کھٹور اور جوانو دروشم کھٹور مہربانی